صباح الخير عليكم. راني معاكم اليوم هنا pour faire une tarte cappuccino. C'est une recette italienne. هاد la tarte فيها 3 couches. Donc 3 couches différentes. انا نبدا لكم بلا première couche les ingrédients. On attaque couche par couche. بسم الله نبداو. واش عندي لهنا؟ عندي ان بسكوي فتتو. c'est un biscuit au chocolat. يلزم يكون au chocolat. انا j'ai choisi هاد les biscuits. Ils sont fourrés au chocolat à l'intérieur. هكذا باش كي نروح ندير لو بور ما نديرش بزاف لو بور باش نطمو. دونك واش درت؟ فتتو هذاك لوسمو هذاك. J'ai pris l'équivalent de 200 grammes. Pour moi j'ai pris deux paquets de biscuits. فتتهم. Donc déjà le biscuit راه شاد روحو شويه ما نزيدلوش بزاف الزبده باش يطم روحو. هنا عندي l'équivalent de 50 grammes de beurre fondu. واش ندير؟ نطم le beurre ديالي، نطم le biscuit ديالي pour donner comme une pâte. voilà هكذا يشد روحو le biscuit ديالي. واش ندير هنا؟ نحكم لو مول ديالي. انا جا مول تشيز كيك. نقدر ندير ان مول نورمال. اني درت له لو بابي فيلم، لو فيلم اليمونتير باش لو ديمولاج يكون سهل. هو لو ديمولاج il est facile. il faut que برك لا بات elle repose au frais. انا درت لو فيلم باش نقول لكم بلي تقدروا بوغ اللي عندها ان مول ما عندهاش لو مول تشيز كيك تقدر دير ان مول تارت نورمال. وشنو دير لو فيلم اليمونتير ديالها باش ترفدوا من بعد غير جوست لو فيلم اليمونتير هذاك ولا تارت ديالها اس ديمول فاسيلمون. دونك نجي لهنا اي جابوي ونسيي ندير هكذا ونطلع في لي كوتي اوسي. Voilà, il faut bien tasser. ونطلع شوية في les côtés pour faire un fond de tarte. Voilà, هاوليك c'est un fond de tarte sans cuisson. C'est une tarte très facile à faire. Donc ما تطلبش cuisson, c'est sans cuisson. Ou le résultat, on va le voir après. En plus, il faut choisir un bon biscuit. Le biscuit qui est بنين يعطيك un bon goût pour la tarte ديالك. Voilà. هاوليك je tasse bien. Qu'est-ce que je fais هنايا? Il faut mettre au frais. Qu'est-ce que je fais pour faire la deuxième couche ديالي باش نحط ديريكتومون فوقها. واش ندير؟ نحكم هاد لو مول ديالي نديرو في الكونجيلاتور. Le temps, je prépare la deuxième couche et je mets directement. Deuxième couche, t'as la tarte d'yali. J'ai 100 g de chocolat blanc ou j'ai 80 ml de crème liquide. 80 ml qui tombe, c'est l'équivalent pratiquement de 4 grosses cuillères à soupe de crème fraîche. واش ندير؟ نقطع الشوكولا بلون ديالي نحطو يذوب بالعقل على البان ماغي ونقعد نخلط فيه حتى يذوب كامل. كي يذوب جو راجوت لا كريم فريش ديالي ونخلطو اي سا نو دون اون سورت دو غاناش. لو شوكولا بلون ديالي وزدت له لا كريم فريش. نحكم لو فون دو تارت ديالي اي جو مي تو à l'intérieur. Voilà, هادي ça sera la deuxième couche. Voilà, ça sera une fine couche. ونعاود نرجع au frais en attendant نوجد أنا ma troisième couche. Voilà. Deuxième couche. عندي 150 grammes de chocolat. أنا j'ai choisi du chocolat noir. تقدروا تخيروا du chocolat au lait. Au choix. Donc عندكم 150 grammes de chocolat. هنا واش عندي une grosse cuillère تاع le beurre, une grosse cuillère à soupe تاع le beurre. نزيد لهم هنايا عندي 2 grosses cuillères تاني تاع la crème fraîche.
وهنا واش عندي 3 cuillères à soupe de café instantané. هذاك اللي نزيدو له الماء. دونك واش ندير له؟ نزيد له 1 cuillère à soupe تاع الماء pour le faire fondre. Donc ها واش نزيد له 1 cuillère ونزيدو هنايا لو ميلونج ديالي. ندير كلشي يذوب البان ماري كيما في لا دوزيام كوش، ومن بعد كي يذوب لي هاد لو ميلونج نزيدلو 2 جون دوف. فوالا ندوب هذا كامل ونعاود نوليه. فوالا راني ذوبت لو شوكولا ديالي اي لو كافي. نزيدلو لو جون دوف ديالي رابيدمون باش نحرك باش ما يطيبش في لو شوكولا سخون. فوالا ونحرك. فوالا هذه هي سي اون موس موكا دونك ا باز دو كافي اي دو شوكولا. اونتر طون واش كنت طلعت كاس تاع حليب بارد مع كاس شانتيي. الكاس هذاك ديالي يرفد 120 مليلتر. طلعتهم ان شانتيي ودوك نزيدهم الشوكولا ديالي. دونك نبدا نزيد ونحرك بالعقل. نجيب une spatule نحي كاع الشوكولا اللي قعد. Ça sent vraiment très مع l'odeur تاع le café. C'est un très bon mélange. Voilà. Je mélange bien. Voilà, et la mousse mocha ديالي pratiquement راهي واجدة. نزيدها فوق la tarte ديالي. Et ça sera la 3e couche. Voilà. Je mets tout au frais minimum 4 heures avant de démouler. 6 heures. تقدروا توجدوها la veille pour le lendemain. C'est encore mieux. Le moule ديالي اللي درت فيه il dépasse pas les 24 cm. Donc هادوما les mesures pour une petite tarte. اللي يحب يكبر يزيد في les mesures. Voilà, c'est bien mélangé. نديرها فوق le fond de tarte ديالي. La deuxième couche ديالي كوم درتها في الفريغو في الكونجيلاتور شدت روحها. دونك نقدر نزيد la mousse ديالي. C'est une très bonne tarte, vraiment à essayer. ونحطها au frais كيما قلت لكم minimum 4 heures le temps تشد روحها. Voilà, هاي لا تارت ديالي ابخي ما حطيتها في لو فري. نجي نديموليها. فوالا نحل المول ديالي نجبد لو فيلم ديالي. فوالا هاي ليك تنحى وحدها. اللي قلت لكم ما عندوش هاد لو مول تاع لو تشيز كيك يديرها ديريكتومون في ان مول. فوالا هاي ليك des moulages très faciles. فوالا نزيد نحي لا بارتي التحتانيه ونقطع لا تارت ديالي. فوالا هاي لا تارت ديالي كنت ربيت لها شويه شوكولا بلون. تقدروا ديروا اون كوش دو شانتيي من الفوق اي سو بودري دو كاكاو.
في la découpe راكو تشوفوا فيها il y a 3 couches, il y a le biscuit en bas, le chocolat blanc et la mousse من الفوق. C'est une tarte très légère et très savoureuse, très facile à réaliser. Voilà, c'était la recette d'aujourd'hui pour une autre recette, Inch'Allah.